كباهلم الزقاتمن لو علاونتنا بحدقا وديقن مقابر خلا حيل مزخونا متتاو مزفكنا مرحتن نسبات بسلطان كنقدون كلو انتاي كقاتم كم زغل زرق انزاي لكع كمتن ابكالوت هاجرات افريقيا زرق ميلاتات قجت زي من رقاء مفتار حد من مققال صقاتات مقراتن ممزمازني كاب كوبالت كونغو خصاب يورانيوم نيجر كاب سبح مريت كينيا خصاب ورق السودان اتقدي حادي مغنياتو هاجرات افريقيا سلام انتنجيسون زباو وهدت انت فتيرنن نتن كاب اجرجر زربحا هاجرات سقات سلازغوننيو ابزون حدا نجحي مونولوج اول سعيد كذكركم عندكم تخللكم سرعات اوليغاركي هبتمكم كبتم دخاكم كدكي وقارو دقهم مديد كاب كوحكم ببريان بزريان طحن كنكرمكم مسبحت بعلكم حرت بعلكم بقرن بعرايكم حكم كنحديكم ناتنت بلوو ممس تفاقعكم مسلسب بلوو ممس تواقعكم زقاب ما اسيوتاناي كلمنا تنت انبلبلومي بتخ سلسلت علمنا مقرامي اللوت سحقا عن بباي تبقل بدم دك افريقا كرفسنا خم بدبد زيك وارد كيدي معسكر كهالصلنا قيار صبح عدي تنداتات يين كوينو ورشات ولدي لوم انبنبل نناي موت من قدي انبيتانا يسمعوه كما كل افريقا افريقاوياننا علمنا افريقا افريقاوي اي قاتلني رستنا يا افريقا لومي كنزخاخرينا خنوعل أمدم دمتا هجرات زبانا يخونا ملا هجرات أفريقيا مس حزب السودان دو كبلا از اوان تقلبال بمرجع زي كونس بقديتا كينات السودان زانتان سئلن السودان تراي زي كونه نتبراق أفريقيا وني سلازو خونه دما نتوم حدنت الناس بخو نممزمات سقاتات زبارخو مسليات مرحتن هجراتهم كنقال عقبا حد خبزيهم عشل بشاشاي نتي نخلي الشنخ زتمت مراخب بزهان نزاه قردما كن بدهن كنقفن نتوم سقيلوم زلو احزاب الزبان اهغورندما دمصوم كهبون ابغوني حسوي حزب السودان دو كبلغن صوع لعل خالق اوان ساعتو لوميو علم نغازا زخون حولتات كتبره لاوكرين ياخصلن كتعقبن انكلا نسودان مني مبرهت سلام نغاصن زولعلا منيو حن تحولت برهان زبرهلا مسقاي سقتا زرخب 10 مليون تمازابال حزب السودان مني زدانا غصن لسانو زخفتن نزسقتا صبرو غزيو سنه طبباويان اكتيفيستس غازيطنياتات بوليتيكانياتات زيغاتات زوبان اهغورن بحفشا ملا حزب عالم دمصنا خنطقمن برعنا خنلعلن يغبا زخوينات نزمولا كوبانياتاتن منغستاتن دما ايدوم كوكبو دمصنا نهب غربابتهم نادميو بدحر دبلوماسي نزحبؤو مراحت الزبان افريقان دما تحت تخونو نقبر مغنياتو سودان بزلاتون تتريفا ناتنتن رقعتن الزبان اهقرنون ابحطو ملكتي قاتو ناي سودان كونتات كن انتاي كويني بعالم عشش تباهيلون تيلنا ناي لو بحيل اماراتن حمقنا يعرابن افريقاويان مراحتن يخوينو صنيحو ابزوان كو بتزاماد زحش خويني يركب غنا حدا كمزا مسلو نطفت محبراو ميديان تزي كوينوم ززاربول يلن اب سودان انتاي قاطيمون زفلط يلن مستر عبوسس كسمعوه ني امارات بخمي يغلصا The prostitution center of the Arabian Peninsula, the UAE, have been committing a massacre in the Sudan. Nobody talking about it. ما أكل منزرنا عرب زخونة إمارات أب سودان جينوسايد تفتسمالا ولا حدا سبك أب زعبو يزارب يلن أب جوجل كيده أب تويتر كيده هلكيت ندافت أمازر إسئلتات ونرغيبة كاب سماي كام ناي جوجل ساتلايت زرع هلكيتي تفتسمو زهلو سبات بنتصور يوم زرعي كم زب أب فلسطين كمان هيقات أمن أزي كرداني كعلن أزب زينا فتسمو يتزر بولون أما حبراو ميدياون بوستي كونن مغنياتو سبات بس إلتات بزوح سعبت سلا زي رغم
بزعبا زمس فلوتكو أزيه سنبيده مأكل منزرنا مأكلاي مبرق أبهلكيتنا أهزاب إدوم حويسم أزيو بزوح متأن أطوار ناب أشبرت صدلو إذا أزيو حماء قبريو السخم دما دبي قدكم كيدكم أي تزاورو يبل. Everybody need to be against it. Stop going on holiday to Dubai. إمارات أبزوان كم زغبها السنح أمن زرانا ما أكلاي مبراق يا أخوينا زلا أب علم اللوز بها الزرافي اللوز بها السراغي اللوز بها النايزي حقا وأسوار نقادي اللوز بهالو عبيت سقاقر تعيد فارس كمون عبيت اللوز بهالو أبزي حقا وسقردو باو نتفتاز نتف سبات محبي يوم محبي غنزوبو من كوينا زلا عديا إمارات زغل غفا بتوريزم زبل شفان كدينات تركب أبزغت الفيديو حبا عطمو ني إمارات نمنتاي كاب عسب سوغي قوا كنقروكومي سقاب شعو نغت الفيديو ببقوانو السرحو كم قولد مافيا زعم السلنا أفريقيا وركي بخمي مقد بإمارات زمت زرئي لهمت ديكومنتارنا يزعب النتي إمارات زلوا حيل جنزبن الوان جرا عم محبراو ميديان كلا عينتات مراخب بزحان ناي السودان كونتات شفنا غيركب سريحان أم مسرح تركبن سوداناويان ون عم ميدياتاتن AI دخمت سلز سنحم أم ناي حبريتان إنترنتن علم تغبيرهم تريفهم اللو حجي نوانان ملس حيلنا محبراو ميديان AI كم زنتغوينو نحنا زون شف زلو تكنولوجي بخمي نتكملون كم إيرتراويان بخمي أمناتنا معلانو علون مفلات أزيو خقد سنايو دحر نسم حقي زمناسي دحر كم زغولنا انتاي كلنا ناتنا اي كم زيبلنا انتاي ناتنا كلنا مريت وصدلنا بعد ما وصدلنا دو يوصلوا سنة عفناتنا تيلومنا وحقهم ناتكم ينبلهم يحقوا زنا طراي ندابلو دقم حار ندبطح ولا دقم حار تخكل لكم حقهم ناتكم يا نبلهم ولا سمرانا سمع اي ولنا حقهم نبلهم نوص حتى كلزان نخيد باصح نخيد حزبنا ندحن خاو تماريسنا حيل مسجبرنا وعتذكرنا يا اسمرادا ناتنا انديا نبلهم قالوا لنا نبلهم دقم حار ذكرنا يا ناتنا انديا صنع فدا ناتنا انديا ندبلنا افتح حقاو مريتنا نمص ابز ساعه دي اجن متحجز ناس دصلا ነገር አይኮነን ድብል አራዳዳ አይደለኒ ምክንያቱ እቲ ናይ 30 ዓመት ደመኛና ዝኾነ ስርዓት ደርግ ከማን መስወያን ሓደ ከሕጉዝ ጋዲዮም ከ አንዳንዴ የምትስቱ ቆማችሁ የቀራችሁ ወደፊት መራመድ የምትቸገሩ ሱ30 JC10 ወይም ከዚያ ያለፉ ቴክኖሎጂዎች ሲጠሩ ይሄ ደግሞ ምንድነው ብላችሁ ግራም ይገባችሁ አሁንም ሚግ 21 ላይ ያላችሁ ሀገራት ደጋግማችሁ እንድታስቡ የሚያስፈልገው ኢትዮጵያ ትናንትና ላይ የቆመች ሀገር አይደለች። ኢትዮጵያ ነገን ለመዋጀት አበክራ የምትሰራ ሀገር ናት። የማንንም አትፈልግም። የራሷን በየዋህነት በተላላ ባጭር ጊዜ ድል አሳልፋ አትሰጥም። የተሰጠ ካለም ማወራረዷን አትተውም። በኢትዮጵያ ውስጥ ብልጽግናን እናረጋግጣለን። በኢትዮጵያ ውስጥ የጀመርነው እድገት ምንም አይነት ፈተና ምንም አይነት እንቅፋት ያፈጥነዋል እንጂ አያቆመውም። በኢትዮጵያ ውስጥ ተረጂነት ታሪክ ይሆናል። በኢትዮጵያ ውስጥ አሁን ያለው ተስፈኝነትና ለጠላት ተሰላፊነት የአምስተኛውን ረድፍ ተከታይ ኃይሎች ይመናመናሉ። የኢትዮጵያ ሰላም፣ የኢትዮጵያ አንድነት፣ የኢትዮጵያ ብልጽግና በኢትዮጵያውያን በጋራ ትብብር የሚረጋገጥ ይሆናል። አብይ አህመድ ስም ብሎ ነው የሚያናፋው። እዞቹን በሙሉ ካስጨረሰ በኋላ አሁን የእናት ሀገር ዳር ድንበር ምናምን ይባላል። ሉዓላዊነት ላይ ተጋረጠ። ትግራይ ሌላ ሀገር ነው እንዴ? አብይ አህመድ ድንክ ነው፣ የፖለቲካ ድንክ፣ የሁሉም ነገር ድንክ ነው አብይ አህመድ። ኖርማሊ ጤነኛ ሀገር ቢሆን ኖሮ ወይ ጸበል ወይ የአእምሮ ሕክምና ሆስፒታል መግባት የነበረበት ሰው ነው። ይሄ ሰውዬ እሱ እናቱ በ7 ዓመቱ ነገረችኝ የሚለው ነግራው ይሁን አይሁን ነግረውት ይሁን አይሁን አላቅም፣ ግን ህልም የሚያደናቅፈው
ሌላ ሰው መስሎ አይታየው ህወሓትም አይደለም የትግራይ ህዝብ ነው የሚያደናቅፈው በአካል የነገረን ነው ነግርሽ አማራ እኮ ልክ አስገባው ነበር ኦሮሞ የትም አይደርስም እናንተ ናችሁ ታስቸግሩኝ ህወሓትም አይደለም የትግራይ ህዝብ ነው የሚያስቸግረኝ የሚል ሰው ነው እነኚህ ሰዎች ተሰባስበው ማፍረስ አለብን ያሉት ትግራይን የትግራይን ህዝብ መሰረታዊ እሴቶች ለመደምሰስ የትግራይ ህዝብ ቀና ብሎ የሚሄድበት ሁኔታ ማጥፋት መቻል አለብን የተንበረከከ ትግራይም ቢሆን የራሱ ችግር ያለበት ነው ብለው ስላመኑ ትግራይን እንደ ህዝብ መጥፋት አለበት ነው የተንቀሳቀሱ ይህን ጸረ ህዝብ ሰራዊት ይህን የአብይ አህመድ አጀንዳ የሚያራምድ ሰራዊት እነ ብርሃኑ ጁላ ወተደርና የሚባል ትንሽም የነበረቻቸው ወቀት ጠፍታቸው የአንድ ተራ እብድ ትእዛዝ እየተቀበሉ ህዝብ ሲያስጨርሱ ወጣት ትርጉም የሌለው ወጣት ሲያስጨርሱ ቀይ ኮፍያ ስላለበስሽው ጦሩ ተዋጋ ያወጣው አንድ ሰው እንደውም ለኢላማ ምቹ ነው የሚሆነው እና እነዚህን አርገው ያስጨርሱ ሰዎች አሁንም አያፍሩም ብዙ ወጣቶችን እየመለመሉ ሻዕቢያን ህወሓትን ተጻሚዶም ደርግ ደምሲሶም እዮም ታሪክ ንሱ ይቀጽል እቱ ድሕሪዩ ዝነበረ ፈላላይ ግን ክእረመለው ወደ ቅሎሚ ንሱን ተዘይአሪምና ካብ ወለድና ዝሓሽና ይኮንናን ማለት እዩ እዚ ሲና ክንርኢ ዘለና ካብኡ ሕዚ እቲ ናይ ቅድሚ ሕዚ ዝነበረ ብዝበለፀ መልክዑ እንተ ዘይሰሪሕናዮ ካብቲ ናይ ቅድሚ ሕዚ ዝነበረ ብዝበለፀ መልክዑ ከም ንጠፍእ ክንርስዕ የብልና ብጥንቃቄ ክንከዶም ክንክእል ኣለና ዝብል የኺደና እዩ እቱ ስጋኣት ናይ ጽምዶ ሻቅሎት ዝኒህብ ጽምዶ ናይ ጥንቃቄ ጉዳይ ናይ ጥንቃቄ ጉድለት ይሉ ደኾን ይኾን ናይ ጥንቃቄ ጉድለት እንተመፅዩ እንታይ ኮይን ኢና ክንገብር ዝብል ሕቶታት ኣሎ ኣነ እውን ሓቶ ነይረ ሕዚ እውን ሓቶ እየ ጽኢለ ናይ ፍሪዌይ ይኮነን ናተይ ካይዳ እውን ቼክ ፖይንትስ ኣለውኒ ኣነ እንድየ ዝሓተት ነይረ ስለዚ ሓተትኩ እውን ጽምዶ ወፂሎም በሊሎም ክሰርሑ ከምዚ ዶ ኢሎም በሊሎም ክሰርሑ እዮም ካብታ ጽምዶ ካብ ዝኣቱ ጀሚረ ብትግራይ ተጀሚራ ክትበሃል ከላስ ካብታ ተጀመረትላ እስካዕ ዛ ሰዓት እዚኣ እኒኹ ሕቶ ግን ይሓተት እየ ኣነ ንናይ ጽምዶ ጉዳይ ኣመልኪተን ንናይ ሻዕብያ መንግስቲ ንናይ ሻዕብያ ወይ ናይ ኤርትራ መንግስቲ ወይ ኣብቲ ጽምዶ ንዘለዉ ብኤርትራ ወገን ንዘለዉ ምሕታት ጥራሕ ኣይኮነን ህዝበይ እውን እንዳረዳእኹ እየ ዝኸይድ እንታይ ነይረ እንተን ሕቶይ ናተይ ሕዚ ሻቅሎት ዝሰደድኩምልና ሰባት እውን ክምልሶ ስለ ዝደለኹ እዩ ናተይ ሕቶ ዝነበረ በቲ ሓደ ገጽ እሱራት መልሱልና እዩ ካሊእ ካብ መሬትና ውፅ እዩ ተንተስታውስወን እቲ ካሊእ ስኑድ ይኹን ይሰነድ ታሪክና እንተተሰኒዱ ኣይኒ ደግሞን ታ ቪሽስ ሳይክል ንብላ ዘለና ከምዚ እንዳበለት ትዘውር ለልዓለማት ሓደ ጥፎ እንዳኾነት ባዕልና ንባዕልና እንዳተጠፋእና ንነብረላ እዚኣ ክትቁረፅ ስለ ዝደልያ ይሰነድ እሞ የንብቦ ትወለዶ ማለት እዩ ኦኬ ሰሙያ ታሪክ እንተኣትዮ እሞ ታሪክና ጌጋ ዝነበረ እንዳኣረምካ ንክትከይድ ይቐልል እዩ ስለዚ ንክቐለልና ምእንታን ንሱ ንግበር እዩ ድሕሪኡ ምእኹል ይኹን እዩ ነይሩ ተዘይተማእኺሉ እንታይ ክመፅእ ከም ዝኽእል ብኤርትራ ወገን እውን ብትግራይ ወገን እውን ርኢኹም ዓጀውጀው ዝብል ይበዝሕ ኩሉ ኣነ ይብል ኩሉ ይፅሕትር ይፈርስ مؤخل كون الله زينين حزن دا ما أخلوه يخد الله تخكلي بتقرأي وجنون أفزو صخول خلف كله سرعات جبر تواهيلي تحزن الله بيرترا وجنون سرعات جبر تواهيلي تحزن الله لذي ندات ما أخذ منجس ندا ما أخلو سرعات ند حزم خادو صبغيو اتمسنا دون كسند تجمير له عندهم تسندون إني يكون ريال لنا إحنا نسند لنا ونقليل يكونن لذي الريوم سمويا تاريخنا خاطر وين دفعلو تحتهم حتى تطاو قبل يقولن سرعات بزلوا من قد دخلنا لوي ناي سرعات مفتاحون 100 فاتح عمر يومنا عندهم بسربرايز كغصل كعاي خاليون فتح زلوا ترى داري خزي يقبر نجار يلا كم خنوا الكلنا قال يوم كركب لهم خالي بيرترا وجن زلوا خمس زلوا من استوديو خمسي خجبروا قال يوديه أنا يكون كن نمنجس يرترا زين استتر يواني لخبر ولا زخول المدرخ انت تفاتير لي نعي نسيت مفتاح مالت معناته تترى داريها تفتح زمت شو عسل زخونه كان مريت موساون قص بقص يوصون اللو بقى انتي نرغاغص انتي نتناوبو يم كودو مس ناي تግራይ ምስ ምልከቶም አካላት ንዓውም ይዝምልከት ግን ዳውጽውን ይቆዲር የሎ
ካልኦት ዝተረፋውን ክወፅዎ ንደፍእ እምበር ነቱ ጽምዶ ናበላሸ ሃይኮነን ዝኽየድ ሞ ኣብ መድረኽ ናይ ዓለም ክንርኢና መጀመርታ ብውዒ ዜና ናይ ሱዳን ክንጅምር ኢና ንሱዳን ዝምልከት በብቁርብ ክወስደኩም እየ ኣብ ሱዳን ሓይሊ ኣየር ሱዳን ኣብ ዶብ ናይ ኢትዮጵያ ደጊሙ መጥቃዕቲ ፈኒዩ ከም ዘሎ እዩ ተሓቢሩ ዘሎ እዚ ምናልባት ኣብ ኣሶሳ ከም ዝኾነ እዩ ዝሕበር ዘሎ እቲ ዜና ብናፋ ፕረስ ተዘርጊሑ ዝነበረ እንታይ ድብል ውዒ ዜና ሓይሊ ኣየር ሱዳን ዳግማይ ኣብ ዶብ ኢትዮጵያ መጥቃዕቲ ነፈርቲ ኣካይድሎ ብክሊ ግንባራት መጠነ ሰፊሕ መጥቃዕቲ ከፊቱ ዘሎ ሰራዊት ሱዳን ለመወጋሕታ ኣብ ዶብ ኢትዮጵያ ትርከብ ቀንዲ መተሓላለፊ ኣፅዋርን ዱራዓትን ዝኾነት ስፍራ ሓይሊ ኣየር ናይ ሱዳን መጠነ ሰፊሕ መጥቃዕቲ ኣየር ፈጺሙ ከም ዘሎን ከም ዝፍለጥ ኣብዚ እዋን ማዕርፎ ነፈርቲ ኣሶሳ ኢትዮጵያ ብቴክኖሎጂን ድሮንን ቱርኪ ሎጂስቲካዊ ደገፍ ሕቡራት ኢማራት ዓረብን ዝተደገፈ ወሳኒ ወተሃደራዊ ማእከል ኮይኑ ይርከብ ኣሎ እዚ ምንቅስቓስ እዚ ኢትዮጵያ ከም መመላለሲ ቦታ በመጠቃም ነቲ ብኢማራት ዝድገፍ ንሓይልታት ቁልጡፍ ደገፍ ናይ RSF ኣብ ሱዳን ንምሕጋዝን ዝዓለመ ወተሃደራዊ ሽርክነት ዘመልክትን ዝሕግዝን ኮይኑ ንፀጥታዊ መልክዕ ቀርና ኣፍሪቃ ዳግማይ ናብ ተሃዋሲ ኩነታት ኣውዲቑዎ ይርከብ ኣሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ እዚ ናይ ሱዳን ኩነታት ከምዚ ኢሉ ከሎ ዶናልድ ትራምፕ ብትማሊ ረቡዕ ምስ ናይ ግብፂ መዘንኡ አልሲሲ ኣብ ዳቮስ ኣብ ዝገበሮ ኣገዳሲ ዝርርብ ነይሩ እዚ ብርኡዩ ትራምፕ vows to get back on track ናይል ዳም ዲል ማለት ናብቲ ናይ ቅድሚ ሕጂ ጀሚርዎ ዝነበረ ክጅምር ምዃኑ ነዚ ናይ ጉዳይ ናይ ህዳሴ ናይ ኢትዮጵያ ዲጋ ኣመልኪቱ ወይ እውን ሓፅቢ ግድብ እንታይ ንበላ እስኪ እዛ ግድብ ትብልሲ ግድብ ኣይትበሉ ዲጋ ከዓ ከይንብላ ዲጋ ከዓ ንእሽተይ እዩ እስከ ገለ መእረምታ ሃቡና ምክንያቱ ካብ ዲጋ ዝዓቢ እንታይ እዩ ትፅሑፍ እንታይ ብል ዶናልድ ትራምፕ ኣብ ክትዕ ወይ እውን ኣብዚ ኢትዮጵያን ግብፅን ዘለውኦ ናይ ህዳሴ ናይ ምሽምጋል ተልእኾ ክቕፅል ምዃኑ እዩ ኣፍሊጡ ዘሎ ኣብዚ ናይ ዲጋ ማለት እዩ ፕረዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ብዛዕባ ኣባይ ህዳሴ ናይ ኢትዮጵያ ኣብ መንጎ ግብፅን ኢትዮጵያን ዝተፈጥረ ነዊሕ ዝፀንሐ ዘይምርድዳእ ንምፍታሕ ናይ ምሽምጋል ተበግስኡ ከም ዝሐድስ ምስ ፕረዚደንት ግብፂ ዓብድልፋታሕ አልሲሲ ብረቡዕ ኣብ ዝገበሮ ርክብ ኣረጋጊጹሎ ንሱ ነቲ ፕሮጀክት ንሩባ ኒል ብጭቡጥ ዝዓፀወ ሓደገኛ ምዕባለ ምዃኑ ገሊጹሎ ኣብ ዳቮስ ኣብ ዝተኻየደ መድረኽ ዓለም ቁጠባ ኣብ ዳቮስ ኣብ ዝተኻየደ መድረኽ ናይ ዓለማዊ ቁጠባ ድሕርቲ ኣኼባ ምስ አልሲሲ ኣብ ዝገበሮ ዘተ ትራምፕ ንመራሒ ግብፂ ኢትዮጵያን ናብ ሓበራዊ ዘተ ወይ ልዝብ ንምምፃእ ስምምዕ ንኽበፅሑ ከም ዝደፍእ ሓቢሩሎ ንክልቲኦም ብሓደ ኣምፂኡ ወይ እውን ኣምፂየ ስምምዕ ንምግባር ክፍትን እየ ዝበለ ትራምፕ ነቲ ኣብ ቀዳማይ ዘመኑ ዝጀመሮ ፃዕርታት ሽምግልና كي تزازمه دحري مصلحو نزي قداي زي داغماي ناب مقدو نمملاس دليت كم زلو السعودية الحقيقة واجهت النهاردة ضربة قاضية للإمارات في السودان لازم نعترف بدي السعودية مش سايبة الإمارات 1000 يوم من الحرب سعود عرب أبتي نشيح معالتات زغتسل كوينات السودان تقند أرئيسنا لومي السودان سلازخونه بدكتور محمد ترشين كجمري دكتور محمد واشنطن بوست سعودي أبو دابي كاب زوباو قدايات كتقل كمتدليو زحبر واشنطن بوست الوزن برئيزي ازي ناي حجي مقرر رابع مونغو البرهانن محمد بن سلمانن نصلوا إماراتا بالسودان نمتفا كسع كندي عقمل لو زبل حتو قريب له مالو دكتور ترشين أقداس حتو يو بزي ترتر نقص ناي نقصنا السعودي عرب وراس عرات محمد بن سلمان بريزيدنت أمريكا دونالد ترامب بفتح كلولا والسودان كحجزو مس حتته سعودية أبقلولا والسودان عبي ترأيها حيزا وتيا أب قمتها يقن يبل أتي سوداناويان كالوت هاجراتن اتزوبا مالت صومالن يمنن زلوهم تثبيتات مس دليت نقصنا السعود عربية بقت تازت أساسر ورسلنا ناي حشابة حزب تقرأي توكالي أيت برها أقليلون عم مدرخ عدمولي كمون كاب حزب إسراء توكالي ود محمد كاب بيرسب كناما أتمامو تونغا كمون كاب حزب تزان توكالي الشيخ آدم حسن بمولان بمورال تقبل لنا مدرخ
ሞራል ሃብዎም